ایک گوہر ایران شیر 1150 خردے گالے کہ میں راج دفتری شیر تاریخ شیری دلگوش کنی چی ہوتی بیرمنی شاہی گین گفتاراں اول گاہی گین زیر تو مرکب راہی گین ایرکا مپڑی پرائی گین سوار بے وشرواجیں بادا بیاگو ملگی بالادا بالاد گو گما زندانین موجدار دلوں نگرانین نن تو مجھے ورنائین دہدے مندلہ دانائین زیر نوگدہاں مردیان دنیا ابتر گردیا زیر گرمنی دخاتان من اقرار وطی نوحاتان سوگند وطی چوٹی لان تربخشائیں کباگو بران جنگ شاکراگو حیران گوہر آسکراگو شران گاربا منگرو آب دران راجی داتگان گپ شران لاشارگو ملوک کے رندان یا کی پیرو کے پرزندان گوجدار منی تگریران پیشی کے سوان زیران پیسنا پیرو کا تمپیران آروچی یزید باریات آروچی یزید باریات دین مصطفیٰ جاریات بور و مرکب و سواریات زہم و اسپر و کھاریات سلطان حضرت دور گوستاگ گوڑا کی یزید زاردورتاگ راہی کربلائے بستاگ جنگی پا غضب ماں بستاگ بہت آسمان کبتاگ سلطان شاہ حسینی کشتاگ راجہ پا حسد بد بورتاگ اللہ نظر بد بیتاگ شمی نوبتی پیشات کاگ رندہ سے حلب پوچھ کرتاگ لاشار منزلے پیش کبتاگ نود بندک سکی در کبتاگ شیاک من پدا گو کبتاگ رودبار دنا ایر کبتاگ آت کند گیا بے لارا سرگان بازملک رودبارا دیم پا پہروی بازارا گزام و نیزو کاتاران گزام و نیزو کاتاران بمپور دران گنجینان مرگ و مرکبان سنجینان زاگ و زیوران ہنچینان ورنائن سلاح سنجینان بمپور و گیا بے کوٹان گیتاں سرنتا میں چوٹان نود بندہ گہیں لاشارا رن ما پہروے بازارا نیسائی سال وستگا کتارا رو کرتا پدا گازیان تھرک پلڑے تازیان فوجک وستگا ایرانا جاگائے نبی شیرانا جلی نے چدا آہانا جلدے وطی جہانا رتن سگرو کو بادا گرانا چتان چرادا کیچو مکران ہندا سرباز سنگیابی مندا پیشن ہیمے دربندہ جاجت گوہرا ترندہ نیرجت گہیں پرزندہ اودا مندگین ہندا اتکت ہما دربندہ جو ہو مالکائے سندہ نیراجی دورتگا ہم سندہ وطن سے بگائے بندہ جس کا صادقی مردوارے کرد و کھلکھلی مردوارے رندم بامری بیکارے من تندامنی جسارے نی نوحانی گنوک سرکاریں نوحانی گنوک سرکاریں جتو و سپاہ سالاریں شہک مسرہ سرداریں نود بندک سکی ڈاٹاریں دوستو ہم سپاہ کو یاریں کھول بستگاں خوشیاریں راج سرجمیہ دورتان راج سرجمیہ دورتان افرود و نصیبہ بورتان کوہ کوہتران خنان کوہ کوہتران گندانا آپ و آفتنا نندانا کلوائے پٹان گردانا زید و کہچنا ترانا لاشار دا مجھے گنداواگ پھچ کفتا پدا نود بنداگ گوشتا شیحکا گون رندان پیروز یلی فرزندان منگو 40,000 فوجان گلدار آخری میں سو جان ملکان کنان تارا جان گرانی لشکری پیش کرتا باوٹی پٹان ایر کپتان سرباز دران در کپتان کیسا خسروے دربندہ پیشند گیا بے مندہ کلوات کلات گزدان انگولو بسول سولدانا انگولو بسول سولدانا شیحانی نگر کیس کورا کرکھر سنکلات پورا گیپتا آیلی سردارا رندانی سرین بہدارا
شیحک زانجنی نامدارات کیسے ناپسند رندان کولوائی پٹھان گردانات سالی گوستگا فرحالا شیحک نشتگا آشالا تیر و آجزہ چھوڑالا ربطہ چے امیری چالا چاکر چو چراغی لالا وجہ پیدا گیتگا آشالا تیش چے بانڑی سیسالا رستہ صاحبی اقبالا نی رستہ صاحبی اقبالا گوشتہ شیحکا درگالا چمہ ہچ کسی نبالا ڈومبا تنگڑی ڈونڈارا ہورا دن خدئی بازارا زیبان جنبر و مالارا رومی تگی سردارا کیسکور تنا کلکورا کیسکور تنا کلکورا بشامی نگورتی خوران راجان جہجتا فجیا در کپتن رہا سجیا نی دین پا کچاو سیبیا دین پا کچیو سیبیا گوہر گو وطی راتیان ویشو گورمو ڈاچیان سرکرنا چتا آپیا شہر گوشتگا باترانا ملکان گران آسانا بخشان وطی براسانا گوشتا زانجنی نوحانا سی سردار تو مرو ویر رہا پاش کپتا ڈگار کولوایا اسی پاش کپتا ڈگار کولوایا شہر خلق و درگاہا شمروچ جوانی جاہا گوشتا شہر کا چوشاہا پروا نیت منا ہمراہا بیلی کے کپیت منجاہا بیلی کے کپی منچاہا شمروچ جوانی جاہا اودا منبار سے کولوایا چارنگ وات گرے زربارا نندہ مدتی شبارا سارا گوات گرے یک دستار سارا گوات گرے یک بستار آپند دہاتن وستار سردار کپتگا من موجان سردار کپتگا من موجان منگو 40,000 فوجان لاشار ہم گنا پڑ جاہا لاشار گو ہم گنا پنجاہا رمبانا رویں یک جاہا سو بے گرمی بھی ہر جاہا ملکان گریں بڑھ جاہا گنجے ملوان ایر کپتان سرسندی نگور در کپتان رن ما بولکان شنگ بیتان سوارانی دفان جنگ بیتان سورانی دفع جنگ بیتان جوٹے کوشتگاں میروالان نی جوٹے کوشتگاں میروالان گنجے بورتگاں گومالان دیلو ہم سپاکی لالان نشتو کردمی چند سالا باسی کپتگا بدپالا گوزدار ہمیں احوالا شہا گوشتگا گورندان نوحان ملک کے گندان جتو صلاح سندان سردار چاکر فرمانا نندی وجدلو آراما حالی ربطہ چھ بلوچ شانا ہر ربطہ چھ بلوچ شانا لاشار پا پتی احتراما لاشار پا وطی احتراما نی پاگی بستگا گواراما نودبند سکی فرمانا نند وجدلو آراما شتی نند وجدلو شادانا سردار بیتگا لاشارے سردار بیتگا لاشارے تا حد نلی ممپور فوج بے احترام نہ داشتان فوج پا احترامی داشتان راجانی سروخ دار بیتان بات کفتگا زہریا نی شکن چی ہما بحریا لڑے گوہرا لہڑیا گندا وقشتا ساریا واراما خیالی کرتا میرانی مشورش کرتا نوحان آکلی نوٹائیں تا چنود بندہ اجازت یبتا فوج لشکری آورتا یہ حکمی پدا رہ داتا رابطہ تنجگین کاشار رابطہ تنجگین کاشار مانے گوہرے جیداوار میرجت گہیں والے بار رادو و مدار دختار گونے نے دیہات و آثار مالی بے حسابہ ہستے گوار مالیات گرے چمالا دے حق کا بدا ہر سالا فوج و لشکری لوٹائیں تا دے پا گوہری رہداتا ذری بے حسابہ گیتا مالی بے شمارا بورتا وشتا گوہرا گوہلکا نی گوشتا گوہرا گوہلکا کہ بیزار منا اے ملکا زرد و تپدا بیدیا گوہر گوتی رابطیاں گمیشو گورمو ڈاچیاں دے پر ڈاڈرو سیبیاں ودا چاکر شہکا گوشتا گوہرا بے شکا گوشتا گوہرا بے شکا
گوہر پگلا گالات کر احوالی تمامی داتا من راجان تیجنے وارام ہے من راجان تیجنے وارام ہے نیشت نیندگو آراما منا نیشت نیندگو آراما وارام سے منا سیرات کر وارام سے منا روگیتا پمنگ لئی آورتا گڑا گواراما منا زاد آتا پمن شبرئی آورتا حالی بی حسابا بورتا ہفتہ میں گدامی سوت کر آج آہی منا لڑیتا من ناکامی دیرے کوچ کرتا پامال کت منا نوحانا پلمال کت منا نوحانا آج کم منتی ورفانا ہر تو آج کم باوتی موجدار اندرو یہ لوٹی چار تو پمنا یک راہی جیدی تو بچار جاگا ہے حالی گر منی دل گوشکان تی حالی گر منا دل گوشکان نی باگا رامنن دو پیشکان ہاری مادگو وسکانا گامیشو پٹی وچانا میشو رنسرین ورکانا تیاموری بزو گیسانا گوشتا چاکرا میرینا ورما گوہرا ہیرینا ہر جا کی طرح مائل کان زیدو کاتران سائلے کان نیندو مکا چڑو و باغان سی نیند مکا چڑو باغانی ایمان ہمک مولکانی جیدے تی گردگی بگانی ہاری گورمو وسکانی گامیشو پٹنگ وچانی میشو رنسرین ورکانی چاموری بزو گیسانی نیند پا وجدلو آرامی جیدو جاگئے تی بگانی اسی جیدو جاگئے تی بگانی ہچکت نئے تی بہندہ ہچکت نئے تی ہندان آباد کچڑو تحدہ میراث تی حب جدہ آلہ رفتگا پربارا نیالے رفتگا پربارا وارامی کلاس دربارا عشق جانجنی مروارا کہ نوحان سرمچن اشرارا گوشتی گونجلی اسلاشارا کہ معلوم دار نئے شیکارا کہ گوہر رفتگا گداری رادو جنک مالداری دی پچاکرا سرداری بنامی بکورتی مارا تی بنامی بکورتی مارا زیر یک لشکری بیساری رندہ پخصد ماترین ایوالی بکنداتارا لڈی گوہرا مالدارا بیاری من نلی پہرا گوشت نی گوشتا کینگا پرزارا چوٹا گوشتا کستیا وارام بلوتی مستیا دلی احمقی کارا فوجا رحمت چیبارا مرد زہر کجا ہستے مرد تی مرد زہر کجا ہستے مرد رندہ من نگن دانا مار جاجت ملک دینارا وہ پلستا دانجنی بورسوارا وستان چودردا خط پوربارا آچل گوہرے بازارا ہر دیستگاں من ریجان وارامی نرازی پیکان ہر گفتگاں جتکیا پاکا گفتگاں پجیا کارچن کشتگاں تیزینان شکان جتان لوہینان نی پاکا ہنگران سورینان سندانی جتان ترینان بورتان پا جنان شرینان اما ورنایا مزا مرینان ٹیکان پا وطی لاب شودان وارامی مزاری خودان آروچی عید ماہات بیستو ہفتوں میں رمضانات چاکچو نوابی شاہا سردار پا مبارک سوار بے چاکر پا گلو شادانی سیلو گردشو چالانی دی پا کچڑو باغانی چاکر گنجلی مورسواران بی بی گوہر جاگاہان بی بی گوہر درگفتار ہلکے اتوار پر کوتا ہلکارے توار پر کوتا پھولی پتری آورتا میرے چاکری چیرگفتار میرے چاکری نیندیتا بی بی چگتا در کپتا بوری دلدہاری زورتا نی بوری دلدہاری زورتا دیم پا چاکرے وشات کا یلی ناماوار تی وشات کے یلی ناماوار
رندانی کماش میر چاکار وشاتی خود حفاظت کا گوشت و گلی وارینتا یک روچی حمودا نشتا روز پا مغربا جہل بیتا روز پا مغربا جہل بیتا داتی آتکگان دنزانا شیر چی مائگان شنزانا گوشتا چاکرا میرینا وگو گوہرا پورینا داتی پڑسی آئے دنزان شیر چی مائگان شنزان نی رادو گوشتگا بیوی رادو گوشتگو بیبیا سرپد سنوتی راتیاں ارام بل منی شیریا راجان مرمدے پیریا تی راجان مرمدے پیریا نی بیویا جواب گڑ دیتا دروگے پر زمان تر ریتا منی جاتیاں جگین اومانے چاوار تا گیا بی مینا بلو کالمتو اور ماڑو بلو کالمتو اور ماڑے سالو گلشنی پسنی راکسی دامنو کیرو بیر کیرے بندنو بیر سون سرگانو گیا بی سورکم حد پارگو وجناما حد پارگو وجناما شہانی نگار کیچکورا حد گوادرو چابارا حد دیلگو کولوایا گلزاری کلاس آمبوئیں داتیاں چراک لیبوئیں گنجیں باہو دستیاری گنجیں باہو دستیاری اور پا مدتان گواری انگولو بسول گلدانا کنڈا سول گنا بیلارا بٹی کو دنا لیاریا منشتا مدتی ساریا یہ باگو گورمانی جائیں سمنی باگو گورمانی جائیں ہاری مادگانی راہیں اومانی منی داتیاں دنداں پا ہما جاگا گوشتا چاکرا میرینا ودگو گوہرا ہیرینا سی بیوی تو بیوی جوست بکان وطی راکیان یہ مردواری جنوب ساتیاں بیوی جوست بکان راکیاں مردواری جنوب ساتیاں گوہر چمجتک راکیاں ہر بیلمنی چیریا ہرام بیلمنی چیریا راجہ محمدے بیریا گوشتا مردوری بی بگرا ماجوستی کنے مالارا تی ماجوستی کنے مالارا میرانا خیال وربیتا میرانا دلا شک پورتا چتروندے مرکبہ ارکبتا میران لاڑو کی زہر گفتا مالار پا نہیں بھی آورتا مالار پا نہیں آورتا شیلنے حیزرانی زورتا گیتی راتی مموچا مردواری جنو کی لوچا لوہی چابو کی گھر گیتا راتی پا گلا گالات کا اڑے میرا میاد چیز زورتا تو نا حق کا منا تو منا حق کا منا ماں باستا تو نا حق کا منا ماں باستا گوجدر می مزا نامانی تر حالا مندیاں ہرانی ہر مگوہر سیر وچاں ڈاچی چاکر ہر جانا اڑا پیری آتکنا لاشاری اس کی چادر و بورشالی و شرط شادر و بورتاچی لشکر ننگرہ گوہرامی حلق بیڑتا گوربامی چانگو آتکنا کستیا برگشتا پدا مستیا دیکھ کے داتگا موچیا ہر جیتگا مرے جان گوہرامی شدیگیں سیکھان ہر گفتگا جسکیا کارچان کشتگا تیزینا کارچاں کوشتگاں تیزینا شکھان جتن شلینا پتکا انگراں سورینا پتکا انگراں سورینا پھر پکگاں سجیا نشتگ وارتگاں پجیا سندان جتن سرینا بورتاں پجنا شرینا پھر گوہرے پردات کان پیکاں پوتی لاک شودان پیکاں پا مرادی وارتان نیتیکاں پا مرادی وارتان وارامی مداری کھودان رندان نو تمام بد بورتا رندان نی تمام بد بورتا میران زہکنی فادات کر جاڑو جلب دار گفتا ریحان پا حسد برانز گفتا علی حانا بی بگر چراغ رنگینا ابراہیم سکون سنجینا چتری عمر شہینا گندار گنے میں تمبو بی بی گدام بازو ارجائے جتو پیرنیتان تندانی گنے میں گوستان
کوٹ بانڈمی یہ پیسان لوگے سے گڑا عورتان لوکے سے گڑا عورتان بارانی تہے جو کیتان بی بی گوہرے لڈیتا کھولنے محفلے نیندیتا سنی دہے گوازیتا نزدیک وطے آڑیتا توار کو چاکرا گومبیلان نتوار کو چاکرا گومبیلان سی بی مرو کے رندان بوجھے مرکبان جیلانی پیڑو محکم زمزیلان کھولے پا بلوچی ننگا گوارام یل نبی نگوارام یل نبی ارنگا نا حق کے کشک حرانی تھان کے محشر ارمانی میانے کھجتان جنگانی میانے کھجتان جنگانی آت کا یگوری نوحانی ورنہ دارکنے پادات کان لیبو میں بہانے آورتان وہ نوستت دانجنے گازیاں وہ نوستت پلڑے تازیاں ورنہ تمام رومبیتان نیندینو چاکرے جیڑیتان رندو چاکرے جیڑیتان ہلکا رتکنا لاشارے باس کے ارد تک ساربانا باگے گوڑتا گوارامی باگے گوڑتا گوارامی گوشتا چو یلے شادانی مٹے گوہرے حرانی ہر بونجتے شرانی نیمے کیسے گوارامی ادا کیسو نیم بینا نیمے کیسے گوارامی بیلان گوش کنے گفتارا نیسی بیلان گوش کنے گفتاران ما شہری کے سوانے کھاران شہران جہجتا شہرانی شہران جہجتا شہرانی نمون پما حرانی کمی کارچتور باز بیت کمین کتیم باز سی کمین کتیم باز سی روستان ہر ودا دنزو دیت تیداک بیتے انگوارام دیت تیداک بیتے انگوارام دیت چانگو آسکگان لاشاری رمبانا پٹا الگاری 24,000 لاشاری 90 چاکرے ڈاڈاری مانا کلورے کھاٹاری تیگان شامتا پرواتی ورنہ ریت کے گام پہناتی ورنہ ریت کے گام پہناتی 600 کشتگی گوارامی 7 چاکرے گورین سے وہ 20 عالم و مولایاں پڑے پھر گئے مولایا پھڑے پر گئتے دریائے زرے اوگارتے چاکر میں پھڑا برگشتے جاگاہ وطی گر ربتے دے پتونیو شورانا تیتی ماری کنے بورانا چاکر میں گجراتا ربتا حقی اکڑے باہر بیتا حقی اکڑے گڑے باہر بیتا دامت توبوان کیلاتا دامت وبما کیلاتان لیبوئی بہانا داتان رندان سند عجب بارگائیں آباد و عجب بیرائیں رنگو بادشاہی ساجان دہلی دائمہ تارا جان نگواراما حیالے کورتاگ چاکر گجرات ماتو ہوریا گیفتاگ مارا یا گڑے باہر بیتا نگوارام مندلہ دار بیتا لاشار گستان کہر بیتا شادی کور گنا مولاہا شادی کور گنا مولاہا ابتانی جوانو کہا پرچی یہ وقت سجاہا تو بخشا تا نوابی شاہا جال پنچکانی گاجان جال پنچکانی گاجان تو بخشا تا تمامی راجان وارام گوشتگا نوحانا نیلان وجدلا رندانا نیلان وجدلا رندانا ایمر چاکر شہکیں رندے تیجنی تعلقیں گمراہ دلیر و جوانیں نی حیرانی میار منگونے حیرانی میاری گونیں چھوٹا گوشت پدا کھستیا ریگوارام بیلوتی مستیا جنگ پیتنو کستیا براتان زیان مکان مستیا براتان زیان مکان مستیا چاکر زندگی مردوارین میرا مسرہ بیرگیرین بیبک دائمہ نوکتیرین عمر دارکنی تاجدارین عمر دارکنی تاجدارین جاڑو سروری نامدارین ریحان گنو کردارین براہیم امیر زہر مارین علی گردارین
قربا مردی سعید بیسارے گردان سرا چنڈینان گردان سرا چنڈینان بالا دا تئی گوندینان میارے پرتوا لڈینان براتان دیان مکم بیمانا رینگر پوٹلی مانایان کھایا چو گرو کو بادا نیلان تی ملوان آبادا تی ملو دائما دندان بان بورو دکھو پات چوپان چو بشان نگورتی خوران بندن تو نبودن ہجبار وارام گوشتگا سورگواتا چوٹا رجوا بھی داتا چاکر کے میں میاری داشتا من نینا کچی نیاڑیان من کلی دل بری رانیان ٹھگما چو کوسری گڈان پادمالو لپاشاں وڈان وارام دجاگا جاہین یا گور یا مجھے گنداواگ وارام دجاگا جائیں یا گور یا مجھے گنداواگ توبہ روشنے روش بیتاگ وارام پا حسد بد بورتاگ فوجی یک تمام جم پورتاگ حل کی میڑوان ارکابتان تندانی گرینی گوتکان سکانی دفار در کابتان بینک شتنان درنگ بیتان بولان بیتگان کوشیگان زاری لگتا پہنادی زاری زارگتا زاریان بیزار منا ڈاکیان نیلان زندگا راکیان بیزار منا براتیا کہ میشو گورم و ڈاکیان وارام وطی پاوش گورتاگ شاہی گدوان برد بیتاگ نسل دینگی درنگ بیتان چوکے گوالگا پوشیدگ وارام حیال کورتاگ تی جاگا علامت درتکاگ زیر منت قبولی کورتاگ تی باوٹی شتر فرنوحان دے پا عمر نوجوانا بازی گوشتگا جتوا عمر چاکرے واردات کے رندے تیزنین پالوں کے اپوشت بلوچ ہانین گمراہ دلیر جوانین رندے پالوان داروں کے ورطو آتکگاں باوٹی تی پیرانی پیشی زاندنی میرانی باوٹی منی پیرانی وادی زاندنی میرانی باوٹی منی مصریے 700 بزگل و 800 میش گندین درشتگی صد گوالاگ گوکن گوہتگی کائی گیر داتا عمر گواراما میمانی کتن پلاشار کشتنتی درہب شپشاما نیت پا وجدل و آراما گوشتا چاکرا گورندان بیائے دل جمی ہمراہان منی چاری آتکرا بانگوہا دوشی کے شپے گورباما چند لوگ داشتگا نوحانا ہلکی ریتکگا من پٹا گوارام نلی یہ گٹا عمر جلتا چجتا نشتا آگنوک بیمٹا اگلی مسرا سرگوستاگ رندی توروان برگشتاگ میدان تشوک سکورین منی حاصل دشمنانگو ہورین جنگ رابرہ سوہوین آفی ازملان جوین چاکر ربتگا بیر راہی پاگ شوٹو غمرائی نی پیش کب تک سرا بیڑاہی ورنہ رومبتا الگاری بورو چابو کو شہسواری لشکر رومبتا میدانی دیپ مردوری لاشارا داوائی کنا بیوارا وارا منزل پیش کپتاگ سی جاگا علامت درتکاگ رندہ کی نشانی دیتاگ میران منزلہ شر جانتاگ چتروندی مرکبہ ایرکپتاگ سردار سرا زار گیتاگ
واگی دگتن تردارے چاکر تو سیا بیسارے اشتی مرو چاکر تو سیا بیسارے راجہ منزلہ گدارے براتا منزلہ اوگارے سردار پیتنا کوتا کان جنگا پا مدانی وار کان روچی و درو چاموش کان گرانی لشکری یا رہ کان گرانی لشکری یک رہ کان تو ہم ایو کا تنہائے واتر نبی تو نیائے موچن 10,000 شلاشاری سی موچن 10,000 لاشاری باید دانجنی نوحانا بعد دانجنی نوحانا بند پلوان پجیا زام پیشروک نوحانین دیم کنزک ترا نقصانین پس کنزک پرا آنگرانین براتانی کشک تاوانین براتانا مدے پوربارا سی براتانا مدے پوربارا میں بیہا موٹ مکسی بارا نو گوشتک لہمگی ورنایان ہم ازالی نیم توامی بچان لوگی لدئی پہرمندان سوچا کہ شگان جت رندان براہیمہ بگوشتے دارا ابراہیمہ بگوشتے دارا پاری دہلی دربارا سپاری دہلی دربارا تحت ما گیتگا انگران نیران تر گوڑلان سریتاک ہندیاں مطراسی داتاک چرو کو رچو کے سیران بل چھوٹ دلو چھوڑ دفے کاٹاران چرو کو رچو کے سیران بلو چھوڑ دفے کاٹاران وہ دا کندہار جنگا پاری دہلی دربارا نیران گوشتگا مردوارین باسکن گوہ بگا کردارین تی باسکن گوہ بگا کردارین نیران گوشتگا گو مکا گاپی جوری کوت منوکا گاپی جور کو منوکا چارڑے بینکاہ چوکا نشتا دمنا یہ توکا نئے کے وقت بلاری بچے نئے کے وقت ہلاری بچے میرا مہترے برگشتاگ میرا منزلہ زہر بیتاگ میرا منزلہ زہر بیتاگ انچو منزلہ کہر بیتاگ ہمرائی نبن رندانی رندو بارگیں بورانی منی سیاب عمر نوحانی نا حق کی کشک براتانی نا حق کی کشک براتانی نیگوشتا دانجنی بیباگرا ودا من روین داوائی تی ودا من روین داوائی مکائیں نو ور کھاٹارا مکائیں گو ور کھاٹارا مر رومبانا گرے جہانا مر رومبانا گرے جاگاہان مر گستا آترا نندینے چارین جولگی ترا واپینین جول لیتی ترا پیرینین تیران تی کچک وازینین جنگا موت نیڑینے جورے دشمنا ساتینے گیابانا گیابی پٹان چوکو بے تباری جٹان رندہ یک کھلے باہر بیتا شاد مندپا جور بیتا جنگ کیسے چوٹ بیتا میران کے شگانا سوت کا رندانی سرا زہر بیتا انچو رستما چس بیتا ترندے مرکبہ چوار بیتا میرا منصرہ پیش کپتا بیبگ لاڑو کے برگشتا چاکر ما پدا گو کپتا ترندے لشکری نی زورتا چی جنگ چیویاں در کپتا چوزاری قاتلہ جنبانات چو مستی لیڑوا دیکھانات میران سرا گوہارا انچو ربتگا بیسارا ورنایا پدا گندانات ورناوی یلی رندانا بورتی دا نلی ایک پٹا بورتن دا نلی ایک گٹا نشتا پیر ولی ما پٹا گوشتا پیر ولی ما رہا پرما ترا چاکر ندا تک شاہا چی پرما چاکر ترا ندا تک شاہا فوج لشکری ہمراہ کان کوہ کنڈگی جنگ جا فوج لشکر ہمراہ کوہ کنڈگو جنگ جا چاکر رفتگا گمراہی ورنہ رومبتان بیساری فوجی زورتگا بیداہا پداہا
جنگی ماکنی چیباری چانگو آتکگان لاشاری فوجانی سرا نوحانی 24,000 لاشاری مانات کن دودیم اسواری نی مانات کن دودیم اسواری مانات کن ورا کھاچاری دور تردگو الگاری تیگان شاندتا پرگواتی ورنہ ریتکیاں پہناتی وجہ ورنہ ریتکیاں پہناتی ترچ رندان داری ترچ رندان داری کھرتے یکدمانی گورانی کھرتے یکدمان گورانی میران کس طرح پیش کرتا تاسی کدئی خیر بیتا میران جتک تیرینتا ہفتہ چاکرے بورینتا عمر گمزدی برگشتا نی ہمگیرے تفیہ گفتا ہمگیرے تفیہ گفتا نیلی من بروتا مشتا گو چندی ہمبلانی گوشتا چونا من گروک بیتا مات تی چونا من گروک بیتا مات ہیچ ٹیکرو نکو پیش پاس بورین تو موتی راستی داد ارمان پا چراغ براتا راجی لاڑو کی میرانا جنگانی زبر نوجوانا میران زامجنی تریزات کا میران زارگنی مرگت میران زارکنی منا گوشتا میرانا زارکنی منا گوشتا مردی کمان من فروشتا تی مردی کمان من فروشتا دریائے زرے اوغارتا میرانا گمان وست فروشتا میرانا گمان وست فروشتا چم دیدگان کور بیتا چاکا گمزدی یا رفتا جنگی دیہتا بائنتا رنجی مرکبہ سوار بیتا برگشت پدا دادارا دے پس یہ دیئے بازارا دے پس یہ دیئے بازارا واتر کتا منگسا دیکی داتگا گو پیسا نی دیکی داتگا گو پیسا گوشتا شہ کا نام دارا تی بچی آسکرے دیوارا جنگ کے سوان دے مارا جنگانی دکن تکرارا چونکو تے یلی لاشارا آرام نئے تے مارا تی آرام نئے تے مارا گوشتا چاکرا او بابا دلگوشا بدار میں جوابا بائیں تا منی بالا دا خیشیو زامدنی وسیادا ہیشو زامدنی وسیادا یہ درست داتنگا فربادا یہ درست داتنگا فربادا دیم داتا منا یلانی نیادا تی دیم دا منا یلانی نیادا وارتا میردفی پولادا لاشار گہیں اولادا تیگان چھرتگان سب دینا مردان وارتگان شیرینا گوشتا شیخا او جانی تراری گونے نامانی براہیم روستگا نوجوانی جاڑو و جڑی کیفانی ریحانہ ستا وسپانی یکی گونے ترہمزانی نی گوشتا شیخا بیشانی گوشتا شیخا بیشانی نیران گونے ہارانی ہار مرکب و سوارانی زامانی دنی جنگانی ارسی گلگلا شمانی گوشتا چاکرا پرنشانی یہ ناہار بیتگان تیگانی تیگو پرادتی زامانی گوشتا شیخا او چاکر آلند منا ترمسار میران نگیندر شمبار شتیما میران نگیندر شمبار حالی کے تی راسی گوار آرا ویر کتا شیر نار بیرو کے ملوک کے کافار گوشتی بیرو کے ملوک کے کافار تاریخ اندہا تو کہچار تی تاریخ اندہا تو کہچار راستی ادرا گومن شار گوشتی راستی ادرا گومن شار جنگ کیسوان دینا تانسار یہ جنگ کیسوان دینا تانسار گوشتا چاکرا اور رہبار گو پیر شیخ ای حبار کیسوان کنا مختصر جنگ جو اول سلواتا جنگا گو اول سلواتا بازی دہشت و شہماتا عمر دامجنی پرگواتا نوحان یلی زریاتا جنگی چیہوان شرینتا دعویٰ پیسرہ کی تقدیتا تقدیر سے قضا ترینتا سے نیران سرہ رد بیتا تقدیر سے قضا ترینتا سے نیران سرہ رد بیتا نیرانی جتک ترینتا نی راسی کو پگی بورینتا نیرانا منا تورینتا
ملی تروندی مرکب شورینتا تیما تروندی مرکب شورینتا انچو کے شہر کا اسکتال انچو کے شہر کا اسکتال کہ تحتا دیم کسیرا کپتال وادی شہر کا بود کورتال شہک مندلا کار بیتال نوک چو قاتل ازار بیتال چاکر پا غضب مان باستال پتو سیدگی پاش کپتالی سی پتو سیدگی پاش کپتال ہمراہ گونتا کئی آج کا سی شہر ہمراہ گونتا کئی آج کا شہداو گنو بیتنا ماز نیانی پا حسد دیگم باز جب بورین تو وطی راسی داز ہیچ پیکرو نکو پیش و پاس افسوس پہ چراغی ہانا راجی لاڑو کی میرانا زمانی زبر نوجوانا ہچکت نیستی حلقانا غیر چی گوہر چنڈینا غیر چی گوہر چنڈینا گرکانی چوک منڈینا شومی ملکموت ونڈینا راتی بیشرف ہنڈینا میری راجی پیتکران چتندا بیزار منا تیجندا زیر تو گوہر چرندا در کب سمنی آمندا ندر کب سے منی آپندا چاکر گمزدی پادات کال میران گما تک پروشتاگ چاکر گمزدی پادات کال میران گما تک پروشتاگ حلقان شگانا سوت کال بوری تشدہ سند پورتاگ گوشتا چاکرا گوہانا گڑ زانجنی میرانا تی گونڈے زانجنی میرانا منا سوگند خدای ناما نیلا وجدلو گوارا تی نیلا وجدلا گوہراما یک روچی ننشتا لوگا کورتی رکستی مالوکا باوٹی شتا پتور کا باوٹی پما دربارا رفتا باگتے کندھارا بورتی تنہرے بشارا سلطان شاہ حسین پہرا نی سلطان شاہ حسین پہرا گوشتا چاکرا میرینا رندانی کما شیرینا گوشتو آتکلم باوٹی گرانی لشکرانا لوٹی گرانی لشکرانا لوٹی ترکی ہمبلان پولینان مزنوی کہاری پوجان پیلان گو ترپان سائنان سی پیلان گو ترپان سائنان زہران سو زرانی موجان سی زہران سو زرانی موجان انچو کچلا زہرینان چوکچین کنا لاشارا الباس کنا چیبارا نوزمندہ گنا نوحانا سی کولی رفتگان گوحانا کولی رفتگان گوحانا یکچا نشتگان جوانا گوشتا گل چلی گوشتا گلی گل چلی ہانا گوشتا گل چلی نہانا بگتو چاکرے پوجانا بخش تو چاکرے پوجانا پیلا گسرپاں سائنا ترکی ہمبلا پیلینا جنوی کہاری پوجان زارن چیزرانی موجان بلے چوکچینی بکن لاشارے گنا نوحانا سواری آتکیاں چی بولانا تی سواری سے آتکیاں چی بولانا حالی داتگا گواراما کی گواراما گنا نوحانا کی حالی داتگا گواراما گنا نوحانا چاکر رفتگا افغانا باوٹی پما ترکانا گوشتی زامجنی جنگیانا یا ترکان لب دیں مالوارین یا ترکان لب دیں مالوارین چاکر زمان بیت مردوارین چاکر زمان دیان بیت مردوارین چاکر دیان بیت مردوارین چارت کے اسان چور پورتا در رو لوگرے جم پورتا لکمن اشرفی زورتا پنجا قاتل وار پورتا افغان دہ شخصاتا افغان دہ شخصاتا دیکھے حد تو کھاگدی راداتا سگا کن چاکرا گو بوران بلی آسید دک بین چشران مکائیں ہمتئی گالیاں انچو چنگجنی سوالیاں ترہ سال پا سال دیں مالیاتا ترہ سال پا سال دیں مالیاں در نگرہو شالیاں شاہا قاصد راداتا ترکارا جوابی داتا دیکھے حد تو کاغذی چو داتا گواراما ہمیں حال داتا تو جوابی دات کو
شاہ جواب دا چو کستا منی دروازہ گھرے بے بستا شاہ جواب دا چو کستا چی من دروازہ گھرے بے بستا آزمانا ہرے گر سر رید بڑا چاکر برپدا واسر رید آروچی نگوت چندی روز شاہ منزلہ کرتے سوز کاسر آتکگا آشاہی گوشتی چاکرہ پڑھاہی چاکر شاہترہ لوٹائی پتو مالیات بخشائی شاہ زارکینی شیر ہاس تی شاہ زارکینی شیر ہاس گونتو گروہ بری تیگی ہاس دستا گروتی شمشیرہ پورا آزمود بکا نرشیرہ صحبہ روشنی روش بیتا سردار پر نماز رابطہ شیر پانا وتی شیر بوت کا شیراری شراب واریتا دیم پچا کری رہ داتا معلوم یک دمان جم بیتا چنگو چاکرو چانگو شیر دب کپتا مزارو نرشیر ہوشیارا وطا زامبازی ہوشیارا وطا زامبازی گرو حیبتو انبازی انچو شانتگی شیرازی شیر چو گوندوا شیر چو خوندوا جالادی شیر چو خوندوا جالادی شیری پا دنیا میں کرتا سردار ایمینی گا رابطہ دنیا یا تمامی دیتا ترک لشکرہ بد بورتا سردار من یہاں اوشتاتا دستی من بروتا موشتا میرے چاکر اسوپ کرتا دیپ بارگاہ رابطہ چاکر دیپ بارگاہ رابطہ معلوم کا مبارک کرتا سردار پا مڑایا آکر آروچا نگوستا دیر روز آروچا نگوست دیر روز شاہ کرتگا بازی سوز پیکار نوشتا ہر روز کاسر آتکگا الگاری زارو بغما سرکاری شاہ گونترا ہسکاری اسی شاہ گونترا ہسکاری دیگے پیلی بے حساب داری برا آزمودہ بکا نر پیلا داشتا محکمی زمزیلا صحبہ روچنی روچ بیتا چاکر پر نماز پادات کا چاکر پر نماز پادات کا آفتاب وطی آپ پڑتا آفتاب وطی آپ پڑتا زامو اسپری یہ پڑتا دین پر در نماز رکھتا زیادہ منزلہ شک بیتا پیلی پیل پانا وطی پیل بوت کا پیلاری شراب واریتا دین پر چاکری رہداتا چانگو چاکرو چنگو پیل دت کپتا مدارو نرپیل چونا درنزتا آفتابے مغزی چندتا چو آبا مغزی چندتا چو آبا پیلی کشتگا ایدابا چاکر رفتگا بارگا برکت داتگا اللہ نشتا مہما جاگا چارے چورکتا آشاہا دیگے مندر سازتا پگاہا مکرو بغمہا ترکاری کاسد آتگا الگاری سی نریان مردوری ہمداری سی شادگی نریانی مردوری ہمداری پتو بخشتی آتواری پتو بخشتی آتواری چار داشتگا سنگاری چارا داشتگا سنگاری چلا داشتگا زیر پودا چارا داشتگا سنگاری چلا داشتگا زیر پودا چلا داشتگا زیر پودا شستا داشتگا زنڈی واگ ہسکستا نبی سنجو واگ وجہ ہسکستا نبی سنجو واگ شاہ مستری اولا کین بستگ ما ابیل لاپا اشتادی برم پا آپا بڑا ایہا کاسدہ چوداتا گورو داشتو بیہاتا گورو داشتو حیحاتا ناکام کرتگا سردارا شیرین چاکرے مردوارا صحبہ روشنی روشنیتا چاکر غمزنی پادات کا چاکر منزلہ شرناتا سردار رفتگا ملانا سردار رفتگا ملانا دست مندری کو ٹلانا دیپا مروری نریانا انچو غمزدو حیرانا ربا پر یقین یاد کرتا
سایبر پاتی آئی وانتا فادی مرکابا شیطا مل دوروان لیک بیتا حق میدانا پڑی تاسکا چناراہاں سری سرینتا چناراہاں سری سرینتا کوہو کھنڈگاں بوڑ بیتا کورچات سری تردینتا روس من نیزاں بوڑ بیتا چاکر مہترین ایرکاپتا ترندے بور حلب ترندے بور جلب کش کرتا ترندے بور جلب کش کرتا دنیا یا تمامی دیتا ترک لشکرہ بین دورتا محلوق کا مبارک کرتا مات بادشاہ آورتا نمات بادشاہ آورتا شاہ پا الوتا لوٹائنتا گوشتا ترک کہارے ماتا نگوشتا ترک کہارے ماتا اما اصلی بن سعود ذاتا اوہ پرتئی ترکیا من زار پتئی چوکیا من بیزار پتئی ماتیا من بیزار پتئی ماتیا مردے گو کپے تکیا مردہ گومب کا تکیا ایمر چاکر شہا کے رندے تیغدنی سالوں کے راج پھلوا داروں کے حق پوشتا بلوچ حانین گمراہ دلیر جوانین گمراہ دلیر جوانین اب سم یہ لگامتا چی تازی کورگام بے زینا مازات کواٹ بے گوامسا مسیل لیڑوام بے رہتا پارسائیں جنم بے لابا پیلا ہم خوشی شاماتا شیرہ گوتی زرموشتا نگوشتا ہامگی ورنایاں نگوشتا ہامگی ورنایاں سلطان جن وسوگان نگوشتا ہامگی ورنایاں سلطان جن وسوگان تو بخشی لشکر گرانینا ہم زنوی کہاری فوجان زارن چو زرانی موجان پیلا گو سرپان سائنان بلی چوکچینی بجن لاچارا الباسی بکن سیبارا نودبندہ گناہ نوحانا گوارام زانجنی نامدارا گوارام زانجنی نامدارا شاہ خبر گوش کرتا شاہ ای خبر گوش کرتا چنگانی سیدی داتا فوج لشکری بچکاتا فوج لشکری بخشاتا فوجی بیشمارا کشتا لشکر چاکر جم بیتا نی لشکر چاکر جم کرتا چاکر لشکر سر بیتا بی بگر منزلہ زہر بیتا لاشار سرک کہر بیتا ابراہیم و سپاہ بوران ازنوک بنجتا یہ شہران ابراہیم و سپاہ بوران ازنوک بنجتا یہ شہران تنگ تنگ اشکتان لاریگان تنگ تنگ اشکتان لاریگان گرد و گرد اشکتان سواریان ورنہ مرکبان یہ گیبتان زامو اس پر ہم دورتان شاہی لدوان بردیتان بردی شیشلا سر بستان کوہو کھنڈگان سر کپتان بولان دپا ایر کپتان پندو منزل بازیتان نگوشتا زنجری جنگیان بی بگر چراغ رنگینا چنگانی سعید سے ذاتا بلے گپ کو کیسو آیا تھا یہ ہاتھی کاغذی رہ داتا چنگانی سعید در کپتا تیر روز پیسرا پیش کپتا گوہراما ہمیں حال داتا گوہراما ہمیں حال داتا بیا کے چاکر بادشاہ بستا چی بندہ گرو پکارا کوشتا ششما پا حسابا گوستا یہ پمن تو یلی ناماور اسی یمن میں تو یلی ناماور دوبارہ نئے میر چاکر واتر نکلتے حجبا تی راجان نکروشی سنگار چنگانی سعید پادات کر گوارام اجازت کرتا یہ پسیبیا برد بیتا گوارام امیر نگوارام ایمینی گا نشتاگ ماتا مشپا بزن واب دیتا صوبہ گوشتی گواراما سوگن نمنا خدای ناما جوشی کے شپے گورباما اچھو وقتگا آراما بیا کہ میں وابی دیتگا پمانا یا وابی دیتگا پمانا حکم خادر دیانا پیشا کے نلی کورا وادی کے رگام کو تھورا آپی رومب تک جالا دی گوستا میں زمانہ یادی نگوستا میں زمانہ یادی بلے بیا کے دوشی کے گروہ کا عورتا
اور جنبران بند وارتاگ دوشی کی رگاما وارتاگ آپی بی حساب رتکاگ آکور سانسرا پور بیتاگ آپ من سرچما برد بیتاگ کوہ کھنڈگا سرگواستا تی ہلکارا پساری داتا یہ واب منی گمانا ایشن چی موجی حاصر و اندیشن زانت چاکر شہر کے کولو وادہاں گھڑی گین کہتے پمیڑو داوایا اسی کہتے پمیڑو داوایا ہلکا ایرکپی بانگوا کہت بادشاہی فوجاں ازمان غاربی پندنزاں تی ازمان غاربی چدنزاں زہر چزرانی موجاں انچو قاتلہ زہرینا چی میران گمان لہڑینا لجا بورتری کوہ گٹی بار تی لجا بورتری گٹی بار مالا کھنڈگے آپوشتا گوشتا عملک گوہراما گوشتا عملک گوہراما ماتی سوگند خدای ناما تھوڑ چاکر شہک نیت ہیچ پیکری مناتی گرندان نیت نیران زامجنی من کوشتاگ مردی کمان من پروشتاگ دریائے زرو دور داتا من چنگانی سیدتا گوشتا سوگندی سیبرا یاد کرتا احوالی منا چوداتا چاکر بادشاہ بستا چی بندار گم پکارا کوشتا چی بندار گم پکارا کوشتا ششما پہ حسابا گوستا دیکھے ہاتھو کاغذی رہ داتا من دروازہ گھرے میں بستا منی دروازہ گھرے میں بستا آزمانا ہرے گر سری چاکر گر پدا واتری ماتا پدا جواب گر دیتا یہ دروگیا بس ایتا بستا دانا چاکر شہک کے کولو وادہاں گھڑی گے گندن کی طرح لیت رائے چیہینو بچار جاگائے چیہینو بچار جاگائے امانا کوچدا پستیا امان سے کوچدا پستیا وارام حرام سستی امان کوریت کوچدا بستیا وارام حرام سستی آروچ نگوستا چند روز مقصد چاکرے در رو دوست منگیبتا سولمان دیتا مان گفتا سہیل من دیتا بشامی شپ لگ بیتا صحبہ روشنے روش بیتا رادو حقران گرند بیتا واران گوشتا کو نوحانا گرندی ماختا لودانا بیا اپشونی جنی لوگانا لوگ یبتما ظالمی توپانا تقدیرات کا آسمانا حکم قادر دیانا گوشداری یلن شون بیتا لاشارا خدا قہر بیتا آپی مندپا زہر بیتا چاکر وطرا تھانین چاکر وطرا یا تھانین شب دیر جتک بیگواتی شبیری جتک پرگواتی باری کی خدا چونے کان جنگا کئی دپا ہونے کان فوج کے رستگان الگاری نی فوج کے رستگان الگاری 900 کشتگیش نوحانی 20 تو 4000 لاچاری مارو پہ کتن چوہاری روپتائیں گرہا سیباری چکچین کتن یک باری درائنت آنگو کرداری درائنت آنگو کرداری درائنت آنگو کرداری وارام زاندنی نامداری لاشار یہ سرداری دیپا آسپا سالارا پادات کا سعید ہمجوانین زامات شاہ حسین خانین سوارس مرکبی نریانین دوری پاس کتا شہگاما دیپا زانجنی واراما واران زانجنی غازیا سوارن گروبرین تازیا جلوان ابتہا بازیا وجہ ناکام اندلی رازیا چیدیما پلنگی گوارام چادیما سعید نیک نامی نیکی گوستگا چه حدا مانش مانش دلا پس زدہ مانش دلا ید زدہ دب کپتن دوین نرشیر نیک گوستگا آہن دیر دب کپتن دوین نرشیر نیک گوستگا آہن دیر جنگ خستی و فیخارا چاکر آتگا الگارا گفتی جنبیاء دارا چھپتی فسعید اکبارا
تزینے مرکبہ سرسستا جالا دیپچی رکھتا نوجوان سیدہ گوشتا چاکر ممیار چیز دوڑتا پر ناحق کا جتا تیرنیتا تمہنا ناحق کا جتا تیرنیتا جوابدہ چاکرہ ایدابا نوجوان سید جوڑ جوابا وارام گوشے ایرنگا منی امی زامجنی فرزندہ منی امی زامجنی فرزندہ تپانا ہما روس بستا بوری پکڑیاں بستا کوٹ کوٹری بستا کوٹ سربرا وات نیستا ہفتت کٹی ترندی بور ترک لشکر بورسن زور پھرتش بورتگان گونتاندہ ہرتے بورتگان گونتاندہ داچی گو گڑو گرباندہ تھندے بوتگان لاچارے ہلکے روپتنا سردارے چکی پکنے کی تروکی دروگی پتئی باریا روچی چوری باری بھی ماسی اگر سسر تیماری سربند دو جاگا بندی بچے اگر تمامی بیاری نئی کے چاکرے لاچاری اوشولا نگدہاں کوتا کان شاہی کردگارہ یاد کان امیدہ پرا اللہ کان چرو کے زبانہ رہ کان چرو کے زبانہ رہ کان منت وار